Iran's new president on Tuesday continued doubling down on Israel seeking a wider war in the Middle East, calling on the international community to bring about a permanent ceasefire in Gaza and bring an end to the desperate barbarism of Israel in Lebanon. Masoud Pezeshkian, a heart surgeon and reformer, made his debut on the international stage at this week's annual gathering of world leaders at the UN General Assembly, just as Israel steps up attacks on Iranian-backed Hezbollah militants in Lebanon. Naturally blind Israeli state terrorism over the past few days in Lebanon, followed by a massive aggression with thousands of victims, cannot go unanswered. The responsibility for all consequences will be borne by those governments who have thwarted all global efforts to end this horrific catastrophe and have the audacity to call themselves champions of human rights, he said. Pezeshkian also accused Israel of committing genocide in Gaza by attacking schools, hospitals and homes. He defended Iran's support for the Palestinians. Israel's nearly year-long retaliation has killed more than 41,000 Palestinians, according to Gaza's health ministry, which doesn't differentiate between civilians and combatants. Israel has been defeated in Gaza. And no amount of barbaric violence can restore its myth of invincibility, he said. The Islamic Republic of Iran seeks to safeguard its own security, not to create insecurity for others. We want peace for all and seek no war or quarrel with anyone, he later added. 2 weeks ago, the United States and Britain formally accused Iran of supplying short-range ballistic missiles to Russia to use against Ukraine and announced new sanctions on Moscow and Tehran before a joint visit to Kiev by their top diplomats. On this, the Iranian leader, who will turn 70 on Sunday, said Tehran supports peaceful solutions and dialogue in resolving the Ukrainian crisis. He added that sanctions are a destructive and inhumane weapons designed to cripple a nation's economy. Directly addressing the American people, Pezeshkian listed a number of Iranian grievances, from sanctions to the 2020 killing of Iranian General Qasem Soleimani in a Trump-era U.S. drone strike, and then urged all states pursuing a counterproductive strategy towards Iran to learn from history. We have the opportunity to transcend these limitations and enter into a new era. This era will commence with the acknowledgement of Iran's security concerns and cooperation on mutual challenges, he said, appealing anew for sanctions relief. سال گذشته رئیس جمهور خدمتگزار کشورم ابراهیم رئیسی از همین سخنگاه با شما سخن گفت. او در راه خدمت به مردم ایران شهید شد. روحش شاد باد. من اینک برای اولین بار از این جایگاه ریاست جمهوری اسلامی ایران با شما سخن میگویم. مردم ما در انتخاب من به شعار محوری وفاق ملی رأی دادند. این شعار منطبق بر دستور خدای تبارک و تعالی در قرآن کریم است. مطابق آموزه های قرآن سردمداران این رژیم چگونه جنایت می کنند و در 11 ماه بیش از 41,000 مردم بیگناه را در غزه به خاک و خون کشیدند که بیشتر زنان و کودکان بیگناهند ولی به نسل کشی، کودک کشی، جنایت جنگی و تروریسم دولتی می گویند دفاع مشروع به بیمارستان و مهد کودک و مدرسه میگویند هدف مشروع نظامی به مردم آزادی خواه و شجاعی که در غرب و شرق جهان به نسل کشی آنها اعتراض میکنند میگویند یهود ستیز به مردم مظلومی که پس از 7 دهه اشغال و تحقیر علیه آنها به پا خواستند میگویند تروریست ما در کنار مردم کشورهای شما که در خیابانها علیه اقدامات اسرائیل تظاهرات میکنند ایستاده ایم و جنایات علیه بشریت را محکوم میکنیم جامعه جهانی باید فوراً خشونت را متوقف کند هر چه زودتر آتش بسی دائمی برقرار گردد و وحشیگری دیوانوار اسرائیل در لبنان پیش از آن که منطقه و جهان را به آتش بکشد متوقف شود رژیم اسرائیل در غزه شکست خورده است و با جنایت و وحشیگری تلاش برای گسترش جنگ نمیتواند افزایش افسانه شکست ناپذیره خود را بازسازی کند طبیعی است که جنایت کور و تروریستی چند روز گذشته و تجاوز گسترده علیه لبنان
که هزاران انسان بیگناه را به خاک و خون کشیده است بی پاسخ نمی‌ماند و مسئولیت عواقب آن با دولت‌هایی است که در برابر تلاش‌های بین‌المللی برای پایان دادن به این فاجعه وحشتناک می‌ایستند و هنوز نام خود را مدافع حقوق بشر می‌نامند. جمهوری اسلامی ایران مصمم است به تأمین و تضمین امنیت خود، نه ایجاد ناامنی برای دیگران. ما خواهان صلح برای همه هستیم و هیچ با هیچ کس سر جنگ و دعوا نداریم. ما خواستار صلح و امنیت پایدار برای مردم اوکراین و روسیه ایم. جمهوری اسلامی ایران ضمن مخالفت با جنگ و تأکید بر لزوم توقف سریع درگیری‌های نظامی در اوکراین از هر گونه راه حل صلح‌آمیز حمایت می‌کند و معتقد است تنها از طریق گفتگو این بحران خاتمه می‌یابد. کامل و با حسن نیت اجرا شود می‌توان در مورد دیگر مسائل هم وارد گفتگو شد. در اینجا خطاب به مردم آمریکا می‌گویم این ایران نیست که در کنار مرزهای شما پایگاه نظامی ساخته است. ایران نیست که کشور شما را تحریم کرده و مانع از روابط تجاری شما با جهان شده است. ایران نیست که مانع از دسترسی شما به دارو می شود. این ایران نیست که مانع دسترسی شما به نظام بانکی و پولی جهان شده است. ما نیستیم که سران ارتش شما را ترور کرده ایم، بلکه آمریکاست که عزیزترین سردار نظام ایران را در فرودگاه بغداد ترور می کند. پیام من به همه دولت‌هایی که راهبردی غیر سازنده در قبال ایران در پیش گرفتند این است که از تاریخ درس بگیریم. ما می توانیم از این محدودیت‌ها فراتر رویم و دوران جدیدی را آغاز کنیم. این دوران جدید با به رسمیت شناختن دغدغه‌های امنیتی ایران و همچنین کار مشترک بر سر مسئله‌های مشترک شروع می شود. تحریم‌ها سلاحی مخرب و غیر انسانی هستند که با هدف فلج کردن اقتصاد کشور اعمال می شود. محرومیت از دسترسی به داروهای حیاتی یکی از دردناکترین پیامدهای تحریم که جان هزاران انسان بیگناه را به خطر می اندازد. این اقدام نه تنها نقض آشکار حقوق بشر بلکه جنایتی علیه بشریت است.